سائين آئون اصل. ڪڪڙ ويهي مون کي مارڻ ۾ ڪهڙي مسڪرا ته ماريندس. بدتميز. ها ڪا. اوا گهڻا ڏينهن اري بابا ڇڏ ڇو. اڇي ڏاڙهيء ۾ تون ڇتو ٿي ٿيو آهين منهنجي ڪڪڙ پويان ڇو؟ اڙي بابا ڪن کائي ڇڏياس ٻانگون ڏئي ڏئي اسان جا ته ڪرڻ وڃائي ڇڏيانس. بابا هاڻي ڪڪڙ آ ان جي فطري عادت آ ٻانگون ته ڏيندو نه. پوء منهنجي به فطري عادت آهي هيء، هيء فطري عادت، هيء فطري عادت آهي منهنجي. ڌڪ ڇو ٿو هڻين؟ عادت آهي. ڪڪڙ تنهنجي عادت آهي، منهنجي به اها عادت آهي. هونء تو لاء عزت آهي پر ڪڪڙ جو نالو ورتي ته پنهنجو ٺاهه ڪونهي. بابا ڳالهه هيء اٿئي يا هن گهر ۾ يا ڪڪڙ رهندو يا آئون رهندس. ها ڪڪڙ منهنجو پيارو ڪڪڙ آ توجي ضرورت ناهي هلڻ ئي ڪر هل. ڪامران مون کي گهٽ ڪيو ڪڪڙ وڌ ڪيائين هل ٺيڪ اهي. آڌي موسم آ. او ڀائو ڀائو خير آ ڪيڏانهن جهاز ٿيو آهين؟ ڀائو ڊيوٽيء جو ٽائيم ٿي ويو آ، نئون ماسترن ڳوٺ ۾ آيو آهيان، وڃان پيو هوڏي اسڪول. واڙي مور واهه. هيڏانهن هيڏانهن هي ڏس 12 ٿيا آهن هينئر ٿو اسڪول وڃين هلا هلا ڪر. يار نئون ڀرتي ٿيو آهيان، اصل ۾ ننڊ اچي آهي، اٿيو ته ڏٺم تکو ٿيو آهيان، تڪڙ وڃان پيو اسڪول. ماستر هن ڳوٺ جا ٻار هونء به پڙهندا ڪونه، اچ ته ٻه ٽي ڳالهيون ڪريون ڪچهري ڪريون اچ اچ ويهه. يار اڳي ئي ٿي وئي آ دير، ٻار ويٺا انتظار ۾، هڪ نئون ماڻهو آيو آفيسر نه ڊيوٽي مان وري ويندي هلي منهنجي. خير آ خير آ خير آ اچ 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 ويهه هتي ويهه هتي. يار ڪو صفا ڪو جاهل آهين، ائين ويهاربو آ، ۽ ڪو ڌنار آهي ٻڪرين جو وٺي ٻانهن مان ڪو سٽ ڪو ڏنئي، پڙهيو ڪيترو آهين؟ سائين آئون اصل پر مون کي تون شڪل مان ماستر گهٽ پيو لڳين. اڻ پڙهيل پيو لڳين. وڏي ڳالهه آهي آئون پڙهيل آهيان ڊگري پاس آهيان توکي خبر آهي اها. ڪهڙي ڊگري ٻڌاء نه. پورا پنج ڪلاس پڙهيو آهيان. پڇ ڪيئن؟ ڪيئن؟ ٽي آئون پڙهيس، ٻه مان ننڍو ڀاء پڙهيو، پنج ڪلاس پڙهياسين، ماستر آئون ٿي ويس. ڇا ائين ماستر ٿي؟ معنيٰ منهنجي ڳوٺ جي باري ۾ مستقبل هونئن به ڪارو آهي نه اونداهي ۾ آهن، تون ماستر ٿي هتي آيو آهين الاهي خير ڪري. واهي دور اچي پيو نه جيڪي. هن ۾ ڊاڪٽر انجنيئر آهن تار ڳوٺ ۾ ٿيندا سمجهي ماستر مون جهڙو ڀلو ماستر آهيان اهو باقاعده مڃيندڙ ماستر آهيان. ها پوء هڪڙو حساب ڏيان ڪري ويندي. ها. ٻه برابر ٻه گهڻا ٿيا؟ ڇهه ٿي ويا. ڪيئن ڇهه ٿيا ٻڌاء نه ڪيئن ڇهه ٿيا؟ 200 ڏي اٿئي تو وٽ؟ ها ڏي. هڪڙو منٽ بي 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 200 200 200 ڇهه اچ هي وٺ 200. 200 ٿي ويا؟ ها. صحيح آ. اچي وٺ 200. ها هي ورتا. هاڻي واپسي ڏي. اچي. توکان مون گهڻا کنيا؟ 200. توکان واپسي مون گهڻا ڏنا؟ 200. وري واپسي گهڻا کنيم؟ 200. ڇهه ٿي ويا نه؟ ها يار واقعي ڇهه ته ٿي ويا. صحيح آ پوء. يار ماستر ته وڏو ڪو هوشيار آ. ڳوٺ لاء سٺي ڳالهه آ تعليم ايندي. ها مهارا 200 ته کڻي آ. او ماستر اڙي بي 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 200 سائين سائين 200 200 ڏي 200 ڏي. يار ڪامران ڪڪڙ مون کان وڌيڪ ڪيو. ڪڪڙ ويهي مون کي مارڻ ۾ ڪهڙي بصورت ماريندس. ڪڍي ته ڇڏي هاڻ اسين هتي ئي رهنداسون ۽ هتي ئي جيئنداسون هتي ئي مرنداسون بس اسان جو اهو آستان آهي. يار هاڻ ڳالهه ڪر مشڪري جري ڳالهه ٿا وڙهيو پيا ڪڪڙ وڌ ڪيئي مون کي گهٽ ڪيئي. ڇا ڳالهه آها يار ٿڪا آهيون هاڻ ذرا ٿورو آرام ڪريون. ٽن ڪلاڪن کان پوء. ڪامران به اڃا وٺڻ ڪونه آيو ۽ نه ڪو ٻيو ڪو آيو وٺڻ ڀلا اجايو جهنگ ۾ پيا آهيون نه ڪو ڌڻي نه ڪو سائين نه ڪو پاڻي نه ڪو پتو. اي هي هي اي ڇوڪرا اورتي اورتي اي هيڏا هيڏا بابا اٿيار مون کي. ڌڙاڪا ڇوڪرا تو جو الله ڀلو ڪري. نالو تنهنجو ڇا آهي؟ بدتميز. هٽ چئي. ڳالهائڻ جو اخلاق ڏس. ڳالهائڻ جو هيڏا اڇا ادب ڳالهائڻ جو ڪيڏو اخلاق ڀلو آهي. يار ڇوڪري کي مون چنبو به هڻي ڇڏيو. هن جا مائٽ ايندا ضرور هتي ٿيندو ڪو نه ڪو ڦشري ٿيندي. آئون وڃان ٿو ڪامران وٽ. گهر ڀيڙو ٿيان بک ٿو مران. هاڻ ته وڃون بس ٻيو هتي ويهي ڇا ڪريون چانهه بانهه پيئون ڪا ماني کائون ڪا ڪيڏانهن هلون هاڻي.